Bismillahirrahmanirrahim. Iza waqa'atil waqiyah laysa liwaqa'atiha kaziba khafizatun rafiyah. Iza rujjatil arzu rajja wa bussatil jibalu bassa fakanat haba'an munbassa wa kuntum azwajan salasa فأصحاب الميمنة ما أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم سلة من الأولين وقليل من الآخرين على سرور موضونة متكئين عليها متقابلين يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريك وكأس من معين لا يصدعون عنها ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون جزاء بما كانوا يعملون لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما وأصحاب اليمين ما أصحاب اليمين في سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة وفرش مرفوعة إن أنشأناهن إنشاء فجعلناهن أبكارا عربا أترابا لأصحاب اليمين سلة من الأولين وسلة من الآخرين وأصحاب الشمال ما أصحاب الشمال في سموم وحميم وظل من يحموم لا بارد ولا كريم إنهم كانوا قبل ذلك مترفين وكانوا يصرون على الحنث العظيم وكانوا يقولون إذا متنا وكنا ترابا وعظاما أئنا لمبعوثون أو آباؤنا الأولون قل إن الأولين والآخرين لمجموعون إلى ميقات يوم معلوم ثم إنكم أيها الضالون المكذبون لآكلون من شجر من زقوم فمالئون منها البطون فشاربون عليه من الحميم فشاربون شرب الهيم هذا نزلهم يوم الدين نحن خلقناكم فلولا تصدقون أفرأيتم ما تمنون أأنتم تخلقونه أم نحن الخالقون نحن قدرنا بينكم الموت وما نحن بمسبوقين على أن نبدل أمثالكم وننشئكم فيما لا تعلمون ولقد علمتم النشأة الأولى فلولا تذكرون أفرأيتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون إنا لمغرمون
बल नहनु महरूमून। अफ़रअय्तुमुल माअ अल्लज़ी तशरबून अअंतुम अंज़लतुमूहु मिनल मुज़्नी अम नहनुल मुनज़िलून। लौ नशाअ जअलनाहु उजाजन फलौला तशकुरून। अफ़रअय्तुमुन नारल्लती तूरून अअंतुम अंशअतुम शजरतहा अम नहनुल मुनशिऊन। नहनु जअलनाहा तज़किरतन व मताअन लिलमुक़वीन। फसब्बिह बिइस्मि रब्बिकल अज़ीम। फ़ला उक़सिमु बिमवाक़िइन नजूम व इन्नहु लक़स्मुन लौ तअलमून अज़ीम। इन्नहु लक़ुरआनुल करीम फ़ी किताबिन मकनून ला यमस्सुहु इल्लल मुत्तहरून। तंज़ीलुम मिन रब्बिल आलमीन। अफ़बिहाज़ल हदीसि अंतुम मुदहिनून। वतजअलून रिज़्क़कुम अन्नकुम तुकज़्ज़िबून। फ़लौला इज़ा बलगतिल हुल्क़ूम व अंतुम हिनाइज़िन तंज़ुरून। व नहनु अक़रबु इलैहि मिनकुम वलाकिन ला तुबसिरून। फ़लौला इन कुन्तुम गैर मदीनीन तरजिऊनहा इन कुन्तुम सादिकीन। फ़अम्मा इन कान मिनल मुक़र्रबीन फ़रूहुन व रिहानुन व जन्नतु नईम। व अम्मा इन कान मिन अस्हाबिल यमीन फ़सलामुन लक मिन अस्हाबिल यमीन। व अम्मा इन कान मिनल मुकज़्ज़िबीन अज़्ज़ालीन फ़नुज़ुलुन मिन हमीम व तस्लियतुल जहीम। इन्ना हाज़ा लहु हक़्क़ुल यकीन। फ़सब्बिह बिस्मि रब्बिकल अज़ीम। सदक़ल्लाहुल अलियुल अज़ीम। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व आलि मुहम्मद।